قال اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم۔ یوسف ءَ گوشت کہ منا ملک ءِ خزانہانی سرا بدار، بے شک کہ من زبریں حفاظت کنوک ءُ زانوکے آں۔ خزانہانی وزیر بیگ ءِ منصب ءُ عہدہ پمشا گچین کت کہ آئی ءِ واب ءِ معنی ءِ رہبند ءَ ڈکال پیداک ءَ، تاکہ آ روچانی آیگ ءَ پیش آ اے حالاتانی دیما اوشتگ ءِ واستہ جوانیں تیاری یے بکن ءُ جوانیں وڑے ءَ گلہ ایر بکنت۔ عام وہدا اگاں چہ اے منصب ءِ لوٹگ جائز نہ انت، شریعت ءَ چہ اشی ءَ منع اتکگ، پدا ہوں چہ یوسف علیہ السلام ءِ عہدہ ءِ لوٹگ ءَ زانگ بیت کہ خاصیں حالاتانی تہا اگاں یک مردمے زانت کہ اگاں قوم ءُ ملک ءَ انچیں مشکلے دیما انت کہ آ آئی ءَ حل کت کن ءُ آئی ءِ دیما اوشتات کن ءُ دگہ چشیں مردم نے کہ آ اے مشکلانی مقابلہ ءَ زبر بکن، گڑا چشیں وہدا آ منصب ءُ عہدہ لوٹت کن، اگاں ناں چہ اشی ءَ پرہیز المی انت، لازمی انت۔ پدا ہوں چہ قرآن ءِ پشت ءُ دیم ءَ ہمے زانگ بیت کہ یوسف علیہ السلام ءَ پیسرا عہدہ ءُ منصب نہ لوٹے، بلکہ ہما وہدا کہ مصر ءِ بادشاہ ءَ آئی ءَ اشی ءِ پیشکش کت، گڑا چہ اشی ءَ رند یوسف علیہ السلام ءَ ہما عہدہ ءُ منصب ءِ واہشت داشت کہ آئی ءِ ہیال ءَ ہمے منصب ءِ سرا آئی ءِ بیگ قوم ءُ ملک ءِ فائدہ ءَ۔ اے بابت ءَ انگت ءَ گیش زانگ ءِ واستہ بچار امام قرطبی ءِ تفسیر الجامع لاحکام القرآن۔ ءُ حفیظ، بزاں من آیانی نگہداری ءَ اے پیم کناں کہ آیاں بے حاجت ءَ خرچ نہ کناں۔ علیم، بزاں من آہانی مچ کنگ ءُ خرچ کنگ ءِ بابت ءَ زبر زاناں۔